ڌڪا ڇو ٿا ڏيو؟ ووٽ اوهان جا وڏا به ڏيندا. آئون هلي ڪونه ٿي سگهان. ڇا تون هلي ڪونه ٿي سگهين؟ تو رنڙي مان ته ماڳهين لڳي رهيو آهيان. هتي رشڪو ڪٿان ملندو؟ ڪٿان نه ڪٿان. او نناري ناري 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 نا. شهباز شريف ايڏو مھانگو ڪيو اٿئي پيٽرول هاڻ پيٽرول جي لپ ڪونهي ڪا. او نناري ناري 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 نا. او نناري ناري ناري نا. سواري آهي. سواري آهي. او سامهون پنڌ تي ڇڏڻو آهي اسان کي. سامهون پنڌ به هليا نه ٿا وڃو ايتري پنڌ تي اوهين. يار مائي مواري آهي پيٽ سان صرف سامهون واري گيٽ تي اسان کي وڌيڪ آهي ذرا هلي ڪون ٿي سگهي. ويهه ويهه پويان ويهه تون پويان ويهه رشڪي وارن جي نيتون خراب پويان هونديون. ڪلٽي رڪشو ٿئي ٿو نه ڪڏهن ڪڏهن اڳيان ويس. پويان ويهه پويان ويهه. ڪرايو ڪڍ ڪو چڱو ڀلو ڪرايو ڪڍ هائو. گهڻا ٿيا؟ 500 کان ڏيئي ڇڏ بس. 500 چاچا هتان ايتري پنڌ جا 500. ڏينهن ٿو يا مائي سامهون ڪريان ني بيسي. اڇا 100 روپيا هاڻي. 100 مان وا ڇا ٿيندو مهانگائي لڳي پئي شهباز جو دور آهي. مهانگائي لڳي پئي ان ۾ اسان جو ڏيو آهي. پئسا ڏي عزت سان هروڀرو کائيندو پادر. گهڻي 300 روپيا. يي وا هن ۾ ڇا ٿيندو. هل هل. مهانگائي لڳي پئي مٿان شهباز جو دور لڳو پيو پئسا ڏنا 300 روپيا. وري به صحيح آهي 20 روپيا پيٽرول سڙيو آهي. ناري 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 نا. وڃو سائين ڪهڙا حال آهن خوش آهيو ڪيئن اسان غريبن جا اڄ ڀلجي پيا. بس ادا هتان مٽيم مون چيو هاڻي توسان مليو وڃان. وڏي ڳالهه آهي وڏيرو اڄ مون کان حال پڇا ڪرڻ آيو آهي ڪا نه ڪا ڳالهه ته آهي. ادا ٻيو ته ٺهيو پر يار ماسي خيران گاهه ڪرڻ ايندي روز ايندي هئي پر هينئر اچي ڪونه ٿي ڏيکو ٺيڪ ته آهي نه. توهاري وڏي ڀاء منهنجي ماء کي ٻني مان ڌڪا ڏئي گاريون ڏئي ڪڍي ڇڏي چي منهنجو فصل خراب ٿو ٿئي. مور ڀاء جمعو اهو مينٽل اٿئي. اهو ٽيون ڏينهن ڏيکاريو اٿئي ڊاڪٽر کي، ڊاڪٽر چيڪ ڪيو چئي هي ڪريڪ آهي، هن کي ڇڏي ڏيو. پر ڪلهه بابا گهر مان ته ڪڍيس، پر مون چيو نه ڪڍوس نه، ماڻهو پاڻ تان کلندا. ادا هن کي ڇڏ کڻي، پوڙهي کي موڪل گاهه باهه ڪري وڃي. اڪو فصل تباهه ٿي وڃي ڪو مسئلو ئي ڪونهي، پاڻ مائٽاڻا ماڻهو آهيون. وڏيرا تون ته ماڻهو لاکيڻو آهين، بهترين ماڻهو آهين، بلڪل بلڪل گاهه ڪري وڃ، توهارو وڏو ڀاء ته ڪي ڪم جو ڪونهي. ادا ٻيو هڪڙو مسئلو آهي، بس هڪڙي ٻي هڪڙي مشڪري مچائي اٿن، هڪڙي ننڍڙي ڪا اليڪشن ڪرائين پيا. سو بابا مون کي چئي ٿو هاڻ تون هن اليڪشن ۾ بيهه ته مون چيو نه وڏي ڀاء کي بيهاريو پر بابا چئي ٿو نه تون بيهه اليڪشن ۾ پوء ان ڪري آئون تو وٽ آيو آهيان. اڇا هيء ته ڳالهه ڀلي آهي ڀلا انتقامي نشان ڪهڙو آهي؟ انتقامي نشان پنهنجي ٻوهاري آهي پر ٻوهاري تي ٺپا هڻي پوڙي ٻوڙي وٺي اچي سڀ ٺپا هڻي مون کي ڪامياب ڪجو ٺيڪ آهي پوء آئون هلان ٿو. وعليڪم السلام خوش آهين؟ ها ها وعليڪم وعليڪم خير ته آهي؟ ها خوش آهيو تيار ٻيو خير آ نه؟ آئون بيٺل آهيان. ڇا تي؟ بوتل کي ووٽ ٺپو هڻي مون کي ڪامياب ڪنجا جي نٿا ڪريو ته اوهان سان اهڙو اشر ڪندس ۽ بوتلون سان اوهان کي مٿان ڦاڙيندس. اڙي اڙي هي ته پاڻ ته بيهي ڪونه ٿو سگهين وري اليڪشن تي بيٺو آهين نڀاڳا. پوء آئون هلان ٿو مون کي ووٽ ڏينجا صبح صحيح آ نه؟ لڳي رهياسين. جيڪو اچي ٿو دروازي ٺڪ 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 ٺڪ، ووٽ ڏيو ووٽ ڏيو، جيڪو ننڊ مان اٿيو ٿو ووٽ ڏيو ووٽ ڏيو. هاڻ ته ماڳهين مون کي پاڙو ئي ڇڏڻو پوندو. دادا بيهه ته. پٽ اها مائي نٿي ووٽ ڏي يا؟ نه نٿي ڏي. هو گهرو اهو نه ادا رمضان وارو. ها ها اهو آهي دادا هلون. پر ووٽ پاکي ماڻهو ڏين ئي ڪونه ٿا. توهان هنيئر توهان فارم ڀرايو آهي، مون کي فارم ڀرايو آهي، مشهور آئون ٿيان يا توهان ڇا مشهور ٿيندا؟ ننڍڙو آهين نه، اهو مائي سوڍيء جو گهر اٿئي. ها اڇا. ننڍي هوندي مون سان گڏ راند ڪندي هئي. اڇا. ولورن راند ڪندا هئاسين اٽيء. مون کي ووٽ جو آسرو آهي. هليا هل. هلون ڀلا. هليا. السلام عليڪم. وعليڪم السلام. آئي سوڍي آهي. ڏاڏي کي ته 5 سال ٿي ويا گذارندي. هين اڙي. مائي گذاري وئي. جي جي. ڏاڍو ڏک ٿيو مائي گذاري وئي سوڍي مون کان گڏ ننڍي هوندي راند ڪندي هئي. توهان خير سان آيا بابا سائين؟ اهو منهنجو فوٽو آهي. جي جي. اليڪشن آئي آهي اهو ووٽن ۾ بيٺو آهيان. پوڙها توکي به هاڻي ڦٽي کنيو اٿئي. جيڪو اچي اليڪشن ۾ صبح کان وٺي آئون ته لڳي رهيو آهيان تون هاڻي هڪڙو پير قبر ۾ پوء وري ووٽ وٺڻ آيو آهين. بس هاڻ تون رڳو ائين ڪج هن ماري لٺ جو نشان تي رڳو ٺپي مٿان ٺپو ٺپي مٿان ٺپو هڻج ڪو به کٽائج هي گلي توکي ٺاهي ڏيندس نوڪري توکي وٺي ڏيندس ها. بس گليون وليون اسان جي صحيح آهن نوڪري الله جو شڪر آهي آهي اسان جي. ۽ توکي هي آئون گهر به ٺاهرائي ڏيندس. هي گهر منهنجو ڏسين ڪونه ٿو پڪو لڳو پيو آهي. گهر توهان جو ٺهيل آهي ڪو مسئلو ڪونهي ان کي ڊاهرائي وري ٺهرائي ڏيندو سائين هو. ڇا؟ گهر ڊاهرائي وري ٺهرائي ڏيندي؟ اڙي هل هتان هل پوڙها وري مريندو اهي ئي لٺ ڦري ٺوڪيندوس مٿي واري. ڏاڏا هلو هلو ماريندو هي ته ماريندا باقي هلو هلو. مريا ته مري وئي نه ته منهنجي عزت ڏاڍي ڪندي هئي هي ڇوڪرا ڇوڪرا عزت ئي ڪونه ٿا ڪن. هلو هلو. الله ساڃاهه ڏين. هاڻي ته لڳي رهيا آهين پوڙها ٺوڙها به اليڪشن ۾ بيٺا آهن هاڻي ڪو دروازي ٺڪ ٺڪ ڪري ان کي موچڙو اڇلي هڻندس. اڙي مون واري رمو يار دعوت ڏني اچجي بدين اچي مون وٽ دعوت کائي وڃجي اڄ وڃان ٿو ٻڌايو ڪونه اٿم سرپرائز ٿو ڏيانس وڃي اڄ وڃان ٿو.